China. Thank you very much. Good afternoon. Thank you. I'm here today to talk about our relationship with China and several new measures to protect American security and prosperity. China's pattern of misconduct is well known. For decades, they've ripped off the United States like no one has ever done ئامېرىكا before. پرېزىدېنتى دونالد ترامپ 29 ماي جۈمە كۈنى ئۆزىنىڭ مەخسۇس خىتاي ھەققىدە بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزىدىغانلىقىنى جاكارلىغاندىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ دىققىتى بۈگۈنكى يىغىنغا مەركەزلەشتى. ئامېرىكا پرېزىدېنتى دونالد ترامپ جۈمە كۈنى چۈشتىن كېيىن سائەت 2:30دىن ئاشقاندا مۇخبىرلارنىڭ ئالدىغا چىقىپ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۈگۈنگىچە ئامېرىكا ۋە دۇنيا بىلەن بولغان سىياسىي، ئىقتىسادىي مۇناسىۋەتلەردىكى پوزىتسىيەسىنى، تاجسىمان ۋىرۇس يۇقۇمىنى يوشۇرۇپ دۇنيادا مىليونلىغان كىشىنىڭ ئۆلۈمىگە يول ئېچىشىنى، زور ئىقتىسادىي زىيان كەلتۈرۈپ چىقىشىنى، شۇنداقلا خوڭكوڭنى قايتۇرۇپ ئالغاندا قىلغان ۋەدىسىگە خىلاپلىق قىلىپ خوڭكوڭنىڭ مۇقىملىقىنى بۇزغانلىقىنى قاتتىق تەنقىدلىدى. ئۇ خىتايدىن بۇلارنىڭ ھېسابى سورىلىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. شۇنداقلا تۆۋەندىكى مۇھىم 3 نۇقتىنى جاكارلىدى. بىرىنچىدىن ئۇ ئامېرىكىنىڭ خىتاينىڭ چوڭقۇر تەسىر ئاستىدا قالغان دۇنيا سەييە تەشكىلاتى بىلەن بولغان مۇناسىۋىتىدىن ئۈزۈپ ئۇنىڭغا بېرىپ كېلىۋاتقان فوندنى باشقا سەييە خىزمەتلىرى ئۈچۈن سەرپ قىلىدىغانلىقىنى. ئىككىنچىدىن ئامېرىكا پەن تېخنىكىسىنى قوغداپ قېلىش ئۈچۈن بەلگىلىك خىتاي ئوقۇغۇچىلارنىڭ ئامېرىكىغا كېلىپ ئوقۇشىنى چەكلەيدىغانلىقىنى. ئۈچىنچىدىن خوڭكوڭنىڭ بىر دۆلەت ئىككى خىل تۈزۈملۈك سالاھىيىتىنى بىكار قىلىپ خوڭكوڭغا تونۇلغان سودا ئەۋزەللىكلىرىنى بىكار قىلىدىغانلىقىنى جاكارلىدى. ئۇنداقتا پرېزىدېنت ترامپنىڭ بۈگۈنكى سۆزلىرى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئۇنى قانداق باھالاش كېرەك؟ ئامېرىكىدىكى تونۇلغان خىتاي ئىشلىرى تەتقىقاتچىسى گوردون چاڭ بىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ پرېزىدېنت ترامپنىڭ ئاغزىدىن چىققان يۇقىرىدىكى 3 نۇقتىنىڭ ئىنتايىن مۇھىملىقىنى بىلدۈردى. President Trump took strong action on China today. He announced the termination of America's relationship with the World ئۇ Health مۇنداق دېدى: مەنچە پرېزىدېنت ترامپ بۈگۈن خىتايغا قارشى ناھايىتى كەسكىن ھەرىكەت قىلدى. ئۇنىڭ يۇقىرىدىكى بۇ 3 قارارى بۇ جەھەتتە بېسىلغان مۇھىم قەدەم بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇلار شۇنداقلا زۆرۈر بولغان قەدەملەردۇر. مەن بۈگۈن خىتاينى ئىنتايىن بىئارام بولدى دەپ قارايمەن. And I think in Beijing they're not very happy at this particular moment. ئامېرىكا-خىتاي مۇناسىۋەتلىرى سودا ئىختىلاپى، تاجسىمان ۋىرۇس ۋە خىتاينىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى تۈپەيلىدىن تارىختىكى ئەڭ يىرىك مەزگىلنى باشتىن كەچۈرۈۋاتقان ئىدى. بىر قىسىم كۆزەتكۈچىلەر پرېزىدېنت ترامپنىڭ بۈگۈنكى يىغىندىن كېيىن ئامېرىكىنىڭ خىتايدىن ئايرىلىش باسقۇچىنىڭ باشلىنىدىغانلىقىنى بىلدۈرۈشمەكتە. گوردون چاڭ ئەپەندى بۇ ھەقتە توختالغاندا ئامېرىكىنىڭ خىتايدىن ئايرىلىشى ئاللىقاچان باشلاندى دېدى. Well, the decoupling with China has already occurred. The decoupling with China has already started. It's been in process for quite some ئۇ time. مۇنداق دېدى: What President Trump مەنچە ئامېرىكا خىتايدىن ئايرىلىشنى باشلىغىلى خېلى بولدى. بۈگۈن پرېزىدېنت ترامپ ئۆزىنىڭ ئامېرىكا دۆلىتىنى قوغداش يولىدا ئەمدى بېيجىڭ بىلەن كارى بولمايدىغانلىقىنى ناھايىتى ئۈنۈملۈك ھالدا ئىپادىلىدى. ئۇنىڭ بۈگۈنكى باياناتى ئاھاڭ جەھەتتىن ئالغاندىمۇ ئىنتايىن كەسكىن ۋە مۇھىم. مەنچە بېيجىڭ بۈگۈن ئامېرىكىنىڭ ئۆزلىرىدىن تېخىمۇ يىراقلىشىدىغانلىقىنى چۈشەندى. ئەمدى خىتاي بىلەن ئالاقە ئورنىتىش يوق، خىتاي كومپارتىيەسىگە ياردەم قىلىش يوق. خىتاي ئۈچۈن ھەممە نەرسە ئاياغلاشتى. Chinese Communist Party. I think that there is a possibility of talking, but I don't see the engagement mentality in Washington. گوردون چاڭ ئەپەندى سۆزىدە يەنە ھازىرقى بۇ ۋەزىيەتتىن قارىغاندا ئەگەر خىتاي تەرەپ سۆھبەتلىشىشنى تەلەپ قىلغان تەقدىردىمۇ ئىجابىي سۆھبەت ئەپ بېرىش ئېھتىماللىقىنى ئىنتايىن تۆۋەن دەپ قارايدىغانلىقىنى ئەسكەرتتى. Beijing is facing a president like they've never seen before. ئۇ ئامېرىكىدا بىز خىتايغا ياردەم قىلىشىمىز كېرەك دەيدىغان چۈشەنچە ئۆزگەردى. خىتاي ھازىر ئىلگىرى دۇچ كەپ باقمىغان بىر ئامېرىكا پرېزىدېنتىگە يولۇقتى دېدى. تېخى 2 كۈن ئالدىدا، يەنى 27 ماي چارشەنبە كۈنى ئامېرىكا ئاۋام پالاتاسى 2020 يىللىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھەسىنى بىرگە قارشى 413 ئاۋاز بىلەن ماقۇللىغان ئىدى. ئامېرىكا كېڭەش پالاتاسى بىلەن ئاۋام پالاتاسىنىڭ birdek ma'quligidan o'tgan bu qonun loyihasi oxirgi qadamda prezident Donald Trumpning imzo qo'yishiga suniladigan bo'lib, butun dunyodagi Uyg'ur jamoati ham shundaqla Uyg'urlarning vaziyatiga izchil diqqat qilib kelayotgan barliq kishilik huquqni yo'qolg'uvchi kishilarning hammasi prezident Trumpning Uyg'ur kishilik huquq qonunini tezroq imzolashini taqozolik bilan kutayotgan edi. Gerçi bugungi yig'inda Uyg'ur kishilik huquq siyosati qonun loyihasi tilga ilinmagan bo'lsa-mu, biroq Gordon Changabandi prezident Trumpni buningga cho'qim qo'l qo'ydi deb qaraydiganligini bildirdi. I think President Trump will sign it. There are indications that he will. In any event,
It's veto proof. U sözüdə, mən Prezident Trumpni Uyghur kişilik hüquq siyasəti qanuniga çoxum qol qoydu deb qarayman. Çünki şundaq ifadelər var. Bu qanun birga qarshi 413 ovoz bilan ma'qullanganligi uchun prezidentning imzosi bo'lmay turibmi qonun bo'lib ijro qilindi. Ammo prezident Trumpning uslubi bundaq emas. Shuning men uni bu qonunni o'zi bevosita imzolaydi deb qarayman, dedi. Now, President Trump could let it become law without his signature, but that's not his style. I think he's going to sign it.